بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ اور اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں توں اج نے اس دن اور ماشاءاللہ خوبصورت جی ویڈیو نا آغاز۔ بادشاہ موسم اجاں نی ویڈیو شروع کرنے، سارے بھیناں بھرا شکریہ ادا کرنا، اپنا قیمتی ٹائم اساں نی ویڈیو تک تکی انجوائے کیتا، اپنی قیمتی رائے اساں کی کمنٹ دینے اور ٹائم دیا کیتے بغیر اج نی ویڈیو شروع کرنے آں۔ اور سارے تکنے لگے ماڑی طرفوں اج نی خوبصورت ویڈیو وچ خوش آمدید۔ بھیناں بھرو، صبح صبح سہ ہی ویڈیو نی ابتدا کیتی ہے تے ماشاءاللہ اتنی زبردست ہے، اتنی خوبصورت جی بارش ہے۔ تساں بیک چیک کرنے سو لئی وی ہے۔ سارے سے پہلے تکنے آلے سارے بھیناں بھراواں کی ماڑی طرفوں جمعہ مبارک ہوئے۔ اج جمعے نا روز ہے تے ماشاءاللہ صبح صبح ہی تقریباً 9، اجے 9 وی نہیں ہوئے، 8:30 نا ٹائم ہوسی۔ تے بارش اتھوں تکی سکنے ہو بیک پر، بڑا ہی خوبصورت موسم بنی گیا جانا۔ نال بارشیں انجوائے کرنے، نال تساں کی دسنے آں، نال جڑے رہسو۔ انشاءاللہ جیہڑی ویڈیو ایسی تساں کی بڑا ہی خوبصورت جیا مزہ۔ تکو اج ماشاءاللہ بڑی بہت زیادہ طوفانی تے نہیں ہے، پر حالانکہ درمیانی جی بارش ہے، اس ویلے جیہڑی لگی ہوئی ہے۔ پھر تساں دساں کہ بارشاں نے جیہڑے معاملات سارے انشاءاللہ نالوں نال دساں۔ پرسوں چوتھ جا بھی ہوئی ہے، اس نے ریکارڈ کری کون دسی ہے، پر حالانکہ جیہڑی ویڈیو پھر میں آخیا اپنے بھیناں بھراواں کی جیہڑا موسم ساری دسی نے۔ ماشاءاللہ ایک دفعہ تساں تکو، سامنے تکو، بھیناں بھرو نظر مارو، آسماناں پر بالکل کالے کالے بادل جیہڑے چھائے ہوئے۔ تے ادھر کنیاں شنیاں جیہڑیاں بارشاں نیاں نکیاں نکیاں لگیاں وا۔ اصل پرلی سائیڈ میں ویڈیو بنانا سا، بہرحال ادھر فیملی سی، پھر میں ادھر اٹھی آیا، میں چلو ادھر جلی تے بنانے آں۔ اس بارشاں نے خوبصورت موسم انجوائے کرنے تے چھتری کڈی گھندی بھینو بھرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چل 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 چل، کھل جا سم سم، کھلی گئی، تکی دے۔ ہن اس موسم انجوائے کرنے تے تھوڑا جلیاں باہر باڑی چکر لائی چھاں ایک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے کدے پانی شانی کھلتا وا۔ دروازہ کھلا اسی تے۔ اچھا چلو، انجوائے کرنے آں، نال تساں کی دسنے آں تھوڑا جہا۔ باریاں شاریاں الحمدللہ، الحمدللہ اساں کل راہی اڑیاں۔ میں دسنا تساں کی اے وی۔ باڑی نے وچ نہ چڑھاں کیاں کہ چکڑ ہوسی لے۔ میں جلیا ساں پورا کم، اگر کم نہ جانا ہونا تے پھر لازمی تکی کنو ادھر پانی تو ٹہی رہیا۔ اتھا بھی ہل شل سنے صاحب کوئی ماری گئے ہوئے کل۔ اے باڑی ساری راہی اڑی نے، اے بنی بھی راہی اڑی اساں۔ ہن اگا سیزن آ بھینو بھرو مکاں شکاں راہنے نا، ٹھیک ہے۔ اے نال میں تساں بائی اڑانا، کیونکہ ہن اگا سیزن جیہڑا اچھنا پیا نا، ہن اس بارشاں سے بعد کچھ بندے جیہڑے نا، او مکاں شکاں راہی رہے، ٹھیک ہے۔ کچھ بندے باجرا وی راہی رہے، تے کچھ کچھ نہیں رہیا، تے کچھ انتظار بیٹھے، باریاں کیاں لیار ہوئی گیاں پچھلیاں بارشاں وچ، جنہاں ٹائم نال اج کل ماری راہی اڑیاں سی، او بہتر ہے۔ جس طرح کہ ساڑیاں اتھے کو ہلا، اے حالت تک ہلا، جنہیں مارنے رہے سی، اصلی اے باڑی تے ویسے ہی بیٹھی سی، پر جیہڑی نیچے لیاں نا ساریاں راہن گیاں۔ اے ویسے پٹنے رہے جنے، کوشش کرنے رہے، پر عام ٹریکٹر نے کتھوں پٹنا نہیں آ، اے طرح پھالن والے پٹنا نہیں آ۔ تھوڑی دیر باڑیاں پھریاں ٹریاں آں، ہن جلیاں واپس مڑے گھر، کیونکہ بارشاں نکیاں نکیاں کنیاں لگیاں وا۔ اس تی پہلے اے کہ بدل جیہڑا نی زیادہ جٹی پے۔ میں جلیاں ساں پار ماموں ہوراں نے گھر، اتھا کوئی چیز دینی ہے، ایک او دینی ہے، اس تے بعد پھر واپس گھر اچھنا آ، نہائی تے جمعے نی تیاری کرنی ہے۔ جمعے نی تیاری کری تے پھر اپنے اگلے سفر نی طرف چلساں کہ نماز جمعہ ادا کرساں، جیہڑا سب سے ضروری کم آ اج نا۔ کیونکہ باقی کم شم سے دوست احباب اج کٹھے ہونا سا، جمعے سے بعد کالج ٹائم، سکول ٹائم، سنگی دوست سارے اج کٹھے ہونے سا، باہر کھلنا گپاں شپاں کٹاں ہے۔ بہرحال جیہڑا موسم آ ہن مشکل لینی، اساں پلان کیتا سا ڈیمے نے کنارے جلساں، اتھا بیساں کھلساں، سارے معاملات کرساں۔ پر جیہڑا موسم بنی جانا ڈیمے کنارے ہن جانے آلا نہیں رہی گیا۔ ہائے، ٹھیک ہوئی گیا، گڈ ہو گیا جی۔ اللہ حافظ۔ اللہ کی یاد کرنے جلے ہاں۔ اوئے، ٹھیک ہے، ماسک سارے سے پہلے لانے ہیں موٹر سائیکل نال، جیہڑی چیز چاہی نی سی او۔ اس تے بعد موٹر سائیکل کی لانے ہیں اساں اپنی چابی۔ اس تے بعد لان لے آں بھینو بھرو ماسک۔ اچھا، ایک اور گل دسنا جلاں، ماسک لان لا اساں۔ اے تکی نا، اے تکی نا۔ اے پھرنا ٹرنا، ایلا مال کتار سارا اندر بڑیا وا۔ گل اے دسنا سا کہ میں ماسک لایا ہونا نا، بھیناں بھرا نے، کافی دوست احباب، بھیناں بھرا دا نہیں، پر کافی دوست احباب ملنے تے آنے، اے کرونا مڑی تے آئی نہیں گیا، اس مارے ماسک لایا ہونا تے شغلے وچ۔ بہرحال اصلی جی میں انہاں کی بانا ہونا، تساں کی بائی ہونا، ماسک میں تاں لایا ہونا، قربانیاں ہوئیاں، اسے پتہ پچھلے دیہاڑیاں وچ۔ تے ایلا جیہڑا وی، اے نہ آخنا میں کسا بندے پر نہ الزام لانا، بہرحال جتنے وی ساڑے الحمدللہ سنگی دوست بھرا تھے سے نا، ساڑے سمیت، میں اپنے سمیت رکھنا، پر اساں کیتا نہیں ہے، پر فیر وی اپنے آپے وچ رکھنا چاہیے۔ سڑکاں نے کنارے جتھا جتھا کوئی تکی نی لگی جا، اتھا گند بلا سارا سٹنے رہے ہے۔ ہن اتھوں نکلو تو بہت زیادہ بو اچھنی ہے، اس وجہ سے میں لایا ہونا آ تاکہ اگے تھوڑا جا اپنے آپ سیف تے رکھنا۔ ہن اتھوں سفر شروع کرنے آں، ماڑی کال وی تیز نہیں پی، ہن تکنے آں کال کچھ نہیں ہے۔ کال سنی کہ نہیں بھینو بھراؤ، تے فیر تھوڑا تھوڑی دیر ہی ملے آں۔ دل تو نہیں کرنا اسی جینز ٹاپ بنے نا، پر مجبوری ہے، کیا کراں جی، کیونکہ میں آنا جی تھوڑی تھوڑی بارش ہی تے بس جٹی نہ پے۔ گھروں نکلتے آں تے بوندا باندی سٹارٹ سی، تے راہ وچ لگ گئے آں، بدل جٹی پیا۔ ہن کیمرے کا پانی پینا پیا، تے نکلنے آں فیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سفر ساڑا بارشاں وچ ہوئی گیا سٹارٹ۔ موٹر سائیکلاں نی بریکاں وی آواز دینیاں خشک ہوئیاں وا اج۔ انہاں نے وی گال کڈنا پیسی، کیونکہ ہر تریے دھیاڑے خشک ہوئی جانیاں، فیر انہیں تیل پوانا پینا۔ جی، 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 جی۔ موٹر سائیکل پر تھوڑی تیز بارش محسوس ہونی۔ ساڑا سفر ہمیشہ ساتھ دینا ہونا ہے کتا۔ گھروں موٹر سائیکل کڈو تے نال ٹرنا آ، نال ٹرنا رہنا، نال ٹرنا رہنا۔ آئی جا، آئی جا۔ تکو خالی۔ تو خالی سپیڈ چیک کرو۔ نال جلنا جی۔ آنا سی میں سفر کری چھاں، پھری ٹری چھاں، بارشیں انجوائے کرنے تے آیا، بارش لئی وی نا۔ اے سوچنا اے جلیا پھرنے تے بڑا، میں بڑے دور جلیا۔ چل نس گا، چل، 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 چل۔ ہن نہیں کھلنا اے، ہن اے نہیں بجنا کسے نہیں، ہن او تھگو جائی مڑسی۔ اے میں کیمرہ بند کری تے پیساں۔ ہائے ہائے، سارا سفر ٹھیک ہونا، ہتھا چ تھوڑی جی پرابلم ہونی ہے، یہاں کہ اتھے ہونا چیکڑ۔ بسم اللہ۔ اتھوں موٹر سائیکل پھری جانا، بند کرنے کیمرہ، تے فیر جلنے سفر نی طرف۔ ویلکم بیک ہو گیا بھینو بھراؤ، مڑی فیر دوبارہ، کیونکہ سفر شروع کیتا سی ماموں نے گھر گیا، اتھا فیر گیا۔ ویڈیو شیڈیو کنے بنائی ہے، کیونکہ تھوڑی جلدی وی ساں، سارے معاملات ہوئے ہے، تھوڑی دیر بیٹھا کرتا ہاں، اس کے بعد فیر پتہ میں بائی سی کہ موسم جڑا بارشاں آلا سا، تکیا دے اتھا جانے سی میں تھیا سجی گیا ساں، کپڑے شپڑے سجی گئے، فیر معاملات تھوڑے جے ہوئی گئے، تھوڑی دیر بیٹھا، فیر ایک دو کم شو کیتے ہے، فیر گھر آیا تے تمہیں پتہ جمعے نی سیں بائی سی پہلے اذان ہونیاں پیاں۔ ہن نماز جمعہ نی تیاری شیاری کرنے آں۔ کپڑے شپڑے تے میں چینج کرنے، تیار شیار وضو شضو کری تے بالکل ریڈی آں۔ ماسک وی اتھا وی چا، کیونکہ ہن ماسک نا انشاءاللہ جیڑا نی نا، اے ہفتہ آ نی نا جیڑا بھرپور ساتھ جیڑا نی او رہسی ہے۔ چلو اے آ کہ ہن یا کوٹھے پراں ہوا اچھنی نا، اتھا وی تھوڑی تھوڑی بو اچھنی اساں کی، کیونکہ ساڑے گرانے پار سائیڈ نی جیڑا او پار ایریا، ادھر وی کوئی گند بلا پیا ہوا، پتہ نہیں کس سٹیا کیا معاملات ہوئے۔ چلو اللہ توفیق دے دیا بھائی سکنے سارے سے پہلے۔ ہن اساں جلنے آں نماز جمعہ ادا کرنے آں۔ تکنے آں ٹائم نی کیا صورت حال ای، جے تھوڑی جلدی گیٹھیاں فیر سنڈل پڑساں، کیاں کہ ایک دو کم ہور وی ہے، او وی اساں مکانے آ۔ اور ہالے اچھنے جانے تساں پتہ کافی ٹائم لگی جاسی، فیر اساں گھر جمعہ پڑھی تے فیر اگلے اپنے کم جیڑے نے او وی کرنے آ، ٹھیک ہے۔ تے جے اگر ٹائم ساڑے کول ہویا تھوڑا، فیر اساں اپنی مسجد جمعہ پڑھنا تے پڑھی رہے پکا پکا۔ چلو تکنے آں کیا صورت حال بننی ہے، پر نال جڑے رہسو۔ حالی او پار کونے پر تھوڑا جساں دسنے سن چاڑے نمبل آدے، تے ادھر ہی تھوڑے چاڑے کونیاں پر، تکی سکنے درمیان ہی نمبل دیں کیڑی سائیڈ او سامنے آ، تکیا دے دیں۔ ہن چلو جی ہاں اپنے سفر نی طرف جلنے آں، تساں دسنے ویڈیو۔ یا، اتھا چھامے بو، اس نے چھامے، بوٹے نے چھامے، بوٹے نے چھامے۔ اتھا بو۔ فائنلی آئی گئے جی سنڈل بازار مسجد۔ لوگوں کے اموال کے تم محافظ ہو، لوگوں کو سزا دینا تمہارا کام نہیں ہے۔ فرمایا کہ جو کوئی بھی ایسا عمل کرے گا، میں بڑے مجمع میں اس کا قصاص لینے کے لیے تیار ہوں۔ ایک بندہ کھڑا ہو گیا، اس نے کہا، بھائی، آپ کا جو عامل ہے، اس نے مجھے بے گناہ 100 کوڑوں کی سزا دی ہے۔ تو آپ نے فرمایا، تم کھڑے ہو جاؤ، بغیر سزا کے اس کو یہاں قصاص کے لیے پیش کیا جائے۔ حضرت ابوبکر صدیق آپ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے لگے، حضور، یہ منصب والے جو لوگ ہیں، یہ بات ان پر بڑی گراں گزرے گی۔ آپ نے فرمایا، رب کعبہ کی قسم، عمر کی عزت 100 بار مجروح ہو جائے، یہ برداشت کر سکتا ہے، لیکن ہرگز یہ نہیں برداشت کر سکتا کہ کسی مظلوم کو گارڈ نہ دیا جائے، کسی ظالم سے بدلہ نہ لیا جائے۔ اور یہ عمر سے نہیں ہو سکتا، اور کوئی کرتا ہے تو کرتا ہے۔ مجھے جو منصب دیا گیا اور میرے جو تربیت کی گئی ہے اور میں نے حضور کی بارگاہ سے جو سبق پڑھا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بند۔ الحمدللہ، الحمدللہ، گھر آئی گیا بھینو بھرو۔ گرمی اتنی زیادہ سی، کوئی حساب نہیں آیا۔ فیر نماز جمعہ جیڑی سی، او سنڈل ہی پڑھی ہے۔ ہن دیہاڑی گرمی کافی زیادہ سی، صبح ٹائم بارش سی، پر ہلے آ کے ہلا نہیں نا، کہ تساں آکھی سکنا کہ کافی زیادہ گرمی ہے، ویڈیو شیڈیو میں کھولے سے۔ ہن میں کپڑے شپڑے چینج کرنا ہے، اس کے بعد پھر اگلے کوئی معاملہ تکنے آں، کیا بننے ہیں، پھر دسنے آں تساں کی۔ کپڑے شپڑے بھینو بھرو چینج کیتے تے پھر ماشاءاللہ کھانے کی ایک خوبصورت جی چیز جیڑی نی گھر بنائی اس نے، او میں کہا چلو تھوڑی جی چیک کیتی جائے، کرنے آں، تساں کی نال دسنے آں۔ ماشاءاللہ، اے چیک کرو، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ کرنے آں، چیک کرنے آں کستور، کیونکہ اجا گرم آنا، ٹھڈا نہیں ہویا، تھوڑا پتلا وی آ۔ جیڑا ٹھڈا ہوسی نا تے صحیح ہوئی جاسی۔ میں بسم اللہ کرنا، چیک کرنا، پھر تساں دسنا آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ہائے ہائے، بھینو بھرو مزہ آئی گیا۔ جے کھانے تے اچھو، نہیں تے میں جتنی دیری تساں اچھنے نا، نہ کھانے جتنی دیری تساں اچھنے نا، جے اچھنا وی ہویا تے مکی جاسی ویسے وی۔ کوئی لوڑ نہیں اچھنے نی، کیونکہ گیا تے مکی ہن۔ تے باقی ملنے آں تھوڑی دیر کی کھائی پی تے، سمجھ آ رہا۔ اچھا بھینو بھرو تھوڑی دیر ریسٹ کیتی ہے، ریسٹ کے بعد ہن آئی گیا تے باہر باڑی وچ، کیونکہ بارشاں نکیاں نکیاں جیڑیاں کنیاں نیاں، او لگیاں وا تے بڑا ہی خوبصورت جیا موسم بنتا ہوا، انجوائے کرنا۔ پہلے مرضی سی بازار سائیڈ ایک دو کم سے او کرنے سے جائی تے، ٹھیک ہے، پر بارش تکی تے میں کہا ہن فائدہ کونی جانے نا، یا کہ ویڈیو تھوڑی جی ادھر بنانے آں اپنے اس علاقے نے اندر، اج تھوڑا شغل شغل تساں دسنے آں، تے پھر ویڈیو نے اینڈ کری 2 منٹاں نی اور ویڈیو میں چوں نی بنانے آں۔ ایڈٹ کیتی سی 10 منٹاں نی بنتی سی، میں 2 4 منٹاں نی اور بنائی، اسی پھر اپلوڈ کرنے آں، تساں دسنے آں شغل میلہ جانا۔ جے بارشاں نا کوئی سین نہ ہونا، تے پھر بازار جاں، پھر ولاگ تھوڑا لما وی ہویا ہے۔ بارشاں نا سین آئی گیا وچ، اے تکو خوبصورتی۔ اصلی ایک ہور گل دسی اوڑاں تساں کہ بس ساونے نی ابتدا ہونے آلی ہے دیر رات آئی۔ اج نہیں تاں کل، کل نہیں سہی پرسوں، بس انہاں دو ترے دھیاڑیاں نے اندر نی انشاءاللہ ساونے نی بلے بلے ابتدا جیڑی ہوئی جاسی۔ پھر اگے بارشاں، بارشاں تے پھر تقریباً 2 ہفتے کار، سٹل 2 ہفتے تقریباً جے بارشاں ہوئیاں، پھر اتنے دور نہیں۔ نالو نال تساں تکنے ہوسو پہاڑ دے، پچھلی ویڈیو تکیاں ہوسن تے اے وادی نیلم، کیلیاں، اس طریقے معاملات وی۔ اجے ایک دو ویڈیو ہور رہنی، او وی لاساں انشاءاللہ۔ بہرحال میں آنا کہ تھوڑی جی ایک دو دھیاڑے وقفہ دے تے لایا کراں، تاکہ تساں نال وی او ویڈیو تھوڑی تھوڑی انجوائے کرنے رہو۔ نال لازمی چینل سبسکرائب کریا جیڑے نویں بھیناں بھرا اچھنے۔ بھیا ٹھیک رہنا بھیناں بھرا، کہ بندے یاد نہیں آنی، بھلی جائے پھر نقصان آ نا، اس مارے بھائی انہاں میں ایڈوانس ہی نقصان نہیں کرنا۔ تو چینل لازمی سبسکرائب کرنا، شیئر نہ شاید گل بھلی جو شیئر کس طرح کری نے، اوہدا لکھیا ہونا شیئر، او بٹن دبی اوڑیا کرو تاکہ اگے نسنی رہے ویڈیو۔ ہن سمجھیو۔ اگلی گل، گھنٹی نا بٹن وی ہونا دینا، او وی دبیا کرو نا۔ نہیں دبن ہونا، تکی او تھلے سائیڈ آ، تھلے سائیڈ آ، انڈی گمانی لبڑی آ، بٹن دبنا آ، دبی اوڑو، ویڈیو ٹھکا ٹھک پہنچی جاسی۔ ساڑے علاقے نی بھینو بھرو سب سے پیاری جگہ جتھے میں اپنا زندگی نا کافی ٹائم گزاریا وا، او اے جگہ دے۔ اے او بورڈ سامنے، قدیم بورڈ، جس نے تھلے بہی تے میں اپنا زندگی نا کافی ٹائم گزاریا وا۔ اتھے نیچے ساڑے والی بال نیٹ ہونا سی۔ اس بورڈ نے اساں بچپن کرکٹ، بلور، ہر تقریباً گیم جیڑی اساں کھیلنے سے، اتھے جی کھیلنے ہونے سے۔ دیہاڑی بہنا کھلنا، اتھے ہر طریقے نے معاملات ہونے سے نا جی، سمجھا کرے نا۔ اس جگہ نال وی ساڑیاں بچپن نیاں بہت خوبصورت اچھیاں یاداں جیڑیاں جڑیاں وا۔ چلو جی، اللہ پاک اس جگہ کی اور حسن عطا فرمائے۔ ہائے ہائے ہائے، ماشاءاللہ۔ اے او بوڑی نے درخت دے، بڑا ہی قدیم درخت، بڑا ہی خوبصورت نظارہ، بڑے خوبصورت معاملات، معاملات زندگی نے۔ چیک کرسو جی، چیک کرسو، چیک کرسو خالی خوبصورتی۔ ادھروں نہیں اساں اس سائیڈ چلنے، راہ بندہ، اے بوڑی نے اپروں ٹہنے دے۔ اس نے یہ خطرہ ہونا آ، اپروں کسا ٹائم وی کوئی وی ٹالا جیڑا ترٹی سکنا ہے۔ اس طریقے نال ٹالا اچی لگا بھینو بھرو سرا کی پاپا تے سونا وے تھلے پیا وا، پھر نقصان آ نا، اس مارے بنا۔ اچھا، ادھروں راہ کڈیا انہیں، کافی ٹائم بعد۔ ہائے ہائے، یہ تو کون؟ یہ تو کون بڑے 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 ٹالے، ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم محتشم دیدہ پرنا، کیا حال ہے؟ سیساٹی نا؟ اللہ نا کرم آ جی۔ پانی بھری رہے ہو؟ بس جی، لائی ہوئی موٹر۔ اور سناؤ؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بارش ہوئی کونی؟ الحمدللہ، بہترین ہوئی گئی جی، ماشاءاللہ۔ پانی زیادہ ہویا بارشاں نا کونی؟ اے، الحمدللہ ٹھیک ہے جی، شکر ہے مالک نا۔ چلو پھر بہنے کھلنے آں، گپ شپ لانے آں۔ نہ، نہ، بہت یار گپ شپ۔ اچھا جی بھینو بھرو، اتھوں نکلنے آں بلے بلے، پھر ساڈو گھر جلنے آں۔ ہن موسم جیڑا نہیں نالا خیر وے نا، صحیح مطلب بارشاں نے، امید ہے کہ راہ چ بارش ہوئی جاسی۔ تے نال ہی اج نے اس ولاگ نا اینڈ کرنے آں۔ امید کرساں پسند آئی ہوسی ویڈیو شیڈیو۔ بھائی سی چینل لازمی سبسکرائب کرے، ویڈیو شیئر کری، گھنٹی نا بٹن دبی چھوڑیا۔ کل ملساں اگلی سوہنی تے خوبصورت جی ویڈیو نال۔ اپنے دعائیں، مکی پوری عمر یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔